هي معصوم نينگر نويد علي ميراڻي ڪرمپور مسڻ مولي جو رهواسي آهي. نينگر نويد علي ميراڻي ڪافي عرصي کان هڪ گڙدي جي مرض ۾ مبتلا آهي. گڙدي جي تڪليف سبب نينگر گهمڻ ڦرڻ کان محروم بستر تي پيل آهي. ڊاڪٽرن موجب نينگر جي گڙدي ۾ نو پٿريون آهن. ڏهن ورهين جي معصوم نينگر نويد علي جو والد علي مراد ميراڻي مڇي ماري جو ڪم ڪندو آهي، جيڪا مڇي ماري جي مند نه هئڻ سبب هو بيروزگار بڻجي گهر ويٺل آهي. ڊاڪٽرن موجب نينگر جي آپريشن تي ڪافي خرچ ايندو، جيڪي نينگر جا وارث نه ٿا ڪري سگهن. بيمار نينگر نويد علي ميراڻي جي وارثن نينگر جي علاج لاء وزيراعليٰ سنڌ، صوبائي وزير ميسا مير شبير علي خان بجراڻي، ڊپٽي ڪمشنر ڪشمور منور علي مٺياڻي، ڪرمپور جي شهرين علائقي واسين ۽ ٻين سرندي وارن کي مدد جي اپيل پڻ ڪئي آهي. ڪئميرا مين ٽيم سان گڏ Javed Usman Bijani, G T N web news, Karampur.